بیسیمہ کہ مختلف علاقوں پتک، ساجد، جنگلی، گرماس، پرے، بجار، شنگیر، راغے، شیرنزہ، دولڑی اور حسینزی میں شدید بارشوں اور سیلابی ریلوں نے تباہی مچا دی۔ بیسیمہ کہ نواحی علاقہ پتک میں ایک بار پھر سیلابی ریلہ شہری آبادی اور بازار میں داخل ہو گیا، درجنوں گھر زیر آب، متعدد مکانات تباہ ہو گئے۔ پتک بازار میں سیلابی ریلے داخل ہونے سے دکان مالکان بے بس، دیکھتے ہی دیکھتے دکانیں گرتے رہے۔ پتک بازار مکمل طور پر صفحہ ہستی سے مٹ گیا، بچے ہوئے دکانیں سیلابی ریلوں کے نذر ہو گئے، کئی بندات ٹوٹ گئے، بندات کا ایک بڑا سلسلہ تباہ ہو کر ایک ندی بن گیا۔ تباہ کن سیلابی ریلے کی وجہ سے اکثر بندات کے مکمل نشانات مٹ گئے۔ کروڑوں مالیت کے تیار پیاز، کپاس کے فصلات، سولر پینلز اور ٹیوب ویل سیلاب اور طوفانی بارشوں کے نذر ہو گئے۔ دا تقریباً مسہ دے نا جمر اسے، داسہ بھی جمر کننگ ٹی ءِ، مسہ دے مالو جمر اس بس داڑے تقریباً 50 منٹ اندازہ پر کرے تو تیوہ پتک سیلاب مسک اور دا ننا مسن تا اسکول ءِ، دا بھی دیوال تمانے، او سائیڈ ئنا باغ ءِ، او باغ بھی نقصان ءِ، باغ بھی نقصان۔ اور داڑے دا پتک ئنا بازار ءِ، ہندا مونا نشان تننگ ٹی ءِ تہ او بھی نقصان مسنے داڑے۔ اور باغ ئنا آمدنی سال نا تقریباً 10 12 لاکھ روپے مسر، او بھی نیست نابود مسنو۔ انتظامیہ منہ ٹینٹ تسنے داڑے۔ جی ہاں، منہ ٹینٹ تسنے اور منہ کولر و منہ دانا پلیٹ تسنے بس۔ ننا دا باغ آک اور ننا دا پائپ لائن، ملک آک اور دکان ننا مازات تو اوار ٹوٹل سیلاب زدہ ٹی فی الحال ہنار ختم مسرک۔ ننا دا باغ آتا انگور، انار، بھلو بھلو فصل مسنو ایٹی تا۔ فی الحال مکمل دا ہنار ختم مسر۔ دا ٹائم دا نما مون آٹو خننگ ارے تا۔ ٹوٹل باغ آک نقصان مسنو۔ تقریباً 8 و 10 بندغ نا باغ ءُ۔